تېلېفون قولامدىن چۈشۈپ كېتەي دەپ قالدى، شۇنچىلىك ھاياجانلاندىم. يوشۇرۇن ئاڭ سۈپىتىدە مېڭىڭىزدە ئورناپ كېتىپتۇ-دە، ئۇ ئارزۇ. مەن ئۇ تەكلىماكان قۇملۇقىدىن يۈرەپ ئۆتۈپ باقايمىكى دەپ ئويلاۋاتىمەن دەپ ئانامغا دېسەم، يىغلاپ ھەرگىز ئۇنىمايدۇ. مەن دادامغا بىر دەپ باقاي دەپ. ئوقۇغۇچىلىرىمنى تېخىمۇ جەسۇر، تېخىمۇ قەيسەر، ئاشۇ پۈتۈن جاپالارغا چىدايدىغان قىلىپ تەربىيەلەش ئۈچۈن ئەمەلىي ھەرىكىتىم بىلەن بىر ئۈلگە بولاي دەپ، 17 كۈن يۈگۈرگەن بولدۇم. 17 كۈن بۇ يوشۇرۇن ئاڭغا شۇ قەتئىي ئىرادىڭىز يەرلىشىپ كېتىپ، يەنى ئورناپ كېتىدۇ. سىز ئۇ ئىرادىڭىزنى ئەمەلگە ئاشۇرمىغۇچە ئۇ سىزنىڭكى مېڭىڭىزدىن چىقىۋەتمەيدۇ. بەك قەيسەر، مېنىڭ قىزىم بەك قەيسەر دەپ دادام شۇنچىلىك خوش بولۇپ كەتتى، دادامنى خۇشال قىلالىدىم دەپ مەن. ھېلىقى قەلەملەرنى كۆرۈۋېتىپمۇ نەچچە قېتىم قولامدىن قەلەم چۈشۈپ كەتتى. لېكىن ھېلىقى شوپۇرلۇقۇم، بىللە ماڭغانلىقىممۇ پەقەت چاندۇرمىدىم. ئەمدى تەكلىماكان قۇملۇقىغا قانچىنچى چېسلا كىردىڭىز، قانچە كۈن سەپەر قىلدىڭىز ۋە سەپەر جەريانىدىكى ھېس قىلغانلىرىڭىزنى، ئەلۋەتتە جاپا بار-دە ئەمدى، تارتقان جاپالىرىڭىزنى بىرەر قۇر دەپ بېرەمسىز؟ بولدۇم. قىيىن ئىش يوق ئالەمدە، كۆڭۈل قويغان ئادەمدە دەپ. ئاخىرى ئۇ پائالىيەتنى باشلايدىغان بولدۇق. 2001-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى تەكلىماكان قۇملۇقىغا چۈشتىن كېيىن، يەنى ئۇ كۈنى، 10-ئاينىڭ 1-كۈنى باشقا بايراملارمۇ بولغاندىكىن، شۇڭا شۇ خوتەن ۋىلايىتىنىڭكى تېلېۋىزىيە ئىدارىسىنىڭ مۇخبىرلىرى، نەي ناھىيەسىنىڭكى تېلېۋىزىيە ئىدارىسىنىڭ مۇخبىرلىرى ھەممىسى بۇ پائالىيەتلەرگە چۈشتىن بۇرۇن قاتنىشىپ، چۈشتىن كېيىن مېنىڭ پائالىيىتىمگە قاتنىشىدىغان بولغاچقا، 2:30دا باشلىدۇق. شۇ ۋاقتىدا خوتەننىڭكى مۇئاۋىن ۋالىيسىنىڭ يېتەكچىلىكىدە بىر 500دەك خەلق ئاممىنى، ھەتتا ناھىيەنىڭكى سەنئەت ئۆمەكلىرىنىڭكى ئارتىسلىرى، ئىشتە تاقا دۇمباقلار بىلەن شۇنداق قىزغىن مېنى تەكلىماكانغا ئۇزىتىپ قويغان بولدى. مەنمۇ ئوڭ پۇتۇمنى ئېلىپ، بىسمىللا دەپ. ھە، بىسمىللا دەپ باشلىدىم. يۈگۈرۈپ بىر 3 كىلومېتىر يۈگۈردۈممۇ دەيمەن. يۈگۈرگەندىن كېيىن پۇتۇم، ئاياغ بىر خىل ھېلىقى قىستىغاندەك. پۇتىڭىز ئىششىدى-دە. ھە، ئاشتا بولدى. بۇ يەردە شۇنى دەي، قۇملۇقتا مەخسۇس يۈگۈرەيدىغان ۋاقىتتا كىيىدىغان ئاياغ يوق ئۇ ۋاقىتتا. مەسىلەن، ئەمدى ئۇ قۇملۇقتا ھېچكىم يۈگۈرۈپ باقمىغان بولغاندىكىن، ئۇنداق ئاياقلارمۇ چىقمىغان. ئۇنىڭ قۇمغا كىرگەن ئادەملەرمۇ ئاشۇ تاغقا چىقىدىغاندا كىيىدىغان قونجىلىق ئاياقلارنى كىيىپ، ئاشتا ساياھەتچىلىك ماڭىدىكەنتۇق. مەن ئۇنداق ئېغىر ئاياقلارنى كىيمەي، يۈگۈرۈش ئاياقتىن يەتتە جۈپنى ئېلىۋالغانتىم ئۇ كۈنى. بىرگە يۈگۈرگەن ۋاقتىمدا ئۇ قۇملۇق تاشيولىنى بويلاپ 100 مېتىر ئىچكىرىسىدە يۈگۈردۈم. نېمىشقا 100 مېتىر ئىچكىرىدە تاشيول، 100 مېتىر ئىچكىرىدە يۈگۈردىڭىز دېگەندە، ئۇ قۇملۇق تاشيولنىڭكى 50 مېتىر ئەتراپىنى قۇملۇقنىڭكى تاش، ئاشۇ ئىسرائىلنىڭكى قۇمنى باستۇرۇش، يەنى بىر تېخنىكىسىنى ئۆگىنىپ كېلىپ، ئاشۇ قۇمنى ئاشتا بىر خىل توردەك توردەك، ھە، باستۇرۇۋېتىپتىكەن. ئۇنىڭدىن باشقا يەنە 30 مېتىر، ھەتتا 50 مېتىرغىچە سىم تارتىپ، ئۇ سىمغا تورنى توسۇۋېتىپتىكەن. ئەمدى بۇ قۇملۇق دۇنيا بويىچە ئىككىنچى قۇملۇق بولغان بىلەن، دۇنيا بويىچە بايام دېدۇقمۇ، بىرىنچى كۆچمە قۇملۇق بۇ. ھە. قۇمنى تىزگىنلەيمىز دەپ، ھەر خىل ئۇسۇللارنى قوللىنىدىغان، يولغا چىقمىسۇن قۇم دەپ. ھە، ھە. ئۇ كېچە بولۇپ كەتتى، چۈشتىن كېيىن باشلىغان بولغاندىكىن. كېچە بولسىمۇ بۈگۈنلۈك مۇساپىنى ئەڭ ئاز بىر 25 كىلومېتىر يۈگۈرمىسەم بولمايدۇ. بولمىسا تۈگىتىپ بولالمايمەن دەپ، مەن شۇ ھەتتا قول چىراغنى تۇتۇپ يۈگەردىم. يۈگرەپ كېتىپ بارسام، ئاشۇ سىم پۇتۇمغا پۇتلىشىپ، ئاشۇ بېغىشىمدىنلا تاس قالسا ئۈزۈۋېتىتتى. ئاز قالغان ئۈزۈۋەتكىلى. شۇنچە ۋا دەپ ۋارقىرىغىنىمنى بىلىمەن. ئۇ ماشىنىدىكىلەر كېتىپ بارغانلىرىمۇ ئاڭلاپتۇ. شۇ دەرھال قول چىراغنى قولامنى پۇلاڭلاتتىم. ئۇلار كەلدى، كۆرۈپ دوختۇر. ۋاي، بولدى، جۈگەرمەڭ دېدى. نېمە بولدى تېخى؟ ئەمدى بىر 15 كىلومېتىرمۇ يوق. كىلومېتىر، قۇملۇق تاشيولىنىڭ كىلومېتىرىنى قاراپ تۇرىمىز، ئۇلار كۆزىتىپ تۇرىدۇ. مەن دېدىم، يا، ھېچنېمە بولمايدۇ، يا بىر نېمە، قان توختىتىش دورىڭىزنى سۈركەپ قويۇڭ، بىر ئامالنى قىلىڭ، ئۇنىڭدىن كېيىن مەن يۈگۈرەۋېرەي دەپ ئاشتاق دېسەم، ماقۇل دېدى. ئاشتاق قىلىپ يەنە يۈگۈرۈپ، بىرىنچى كۈننى تاماملىغان بولدۇق. ياخشى باشلىنىش بولدى. پۇتۇمنى ئۈزۈۋەتكۈدەك قىلدى دېدىڭىز، ئۇ قەدەر ئېغىر دەرىجىدە ئۈزۈۋەتكۈدەك جىجىۋەتسە قانداق يۈگۈرۈۋەلەيسىز؟ يۈگۈردۈم. سۆڭەك ساق؟ سۆڭەك ساق. سۆڭەك ساق، ئۇ گۆشتىن ئۆتۈپ سۆڭەك يوق، يوق، يوق. شۇ قاتتىق يۈگۈرۈۋاتقاندا تەگكە كەتكەن بولغاندىكىن قاتتىق. خۇددى ھېلىقى ئۈزۈۋەتكۈدەك دەرىجىدە ئاغرىدى. ئاغرىدى، ھە. ھە، مەن تېخى يوق. پۇتىڭىز ئاشۇنداق دەرىجىدە زەخىملەنگەن ئوخشايدۇ. يا، يا، ئۇ دەرىجىدە ئاللاھتىن زەخىملەنمىدى. كېيىن ئاشتا بەك ئاغرىپ كەتكەندىكىن مەن ۋارقىراپ كېتىپتىمەن. ياخشى، دوختۇرىمىز كېلىپلا ئۇنى ئامالنى قىلدى. بىرىنچى كۈنلا مۇشتا بىر ئىش بولدى. ھە، پىشكەنلىككە يولۇقتۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ قۇمدا تېمپېراتۇرىسى، قۇمنىڭ تېمپېراتۇرىسى نورمالدا شۇ ياز ۋاقىتلىرى، تېممۇز ئايلىرىدا، 7-ئاي، 8-ئايلىرىدا 60-70 گرادۇستىن چۈشمەيدىكەن. ئۇ 10-ئاي بولغاندىن كېيىن شۇ 50 گرادۇس ئىسسىپ كەتسە بولمىسا، 45 ئاشتاتتى. ئەمما كېچە ۋاقتىدا مەيلى ئۇ سەھرايىگە بىرىنىڭكى بولسۇن، مەيلى بۇ بىزنىڭ پۈتۈن قۇملۇقلار كەچتە نۆلدىن تۆۋەن، يەنى 0 گرادۇسقا چۈشۈپ قالىدىكەن. كۈندۈز بىلەن كېچىنىڭ پەرقى بەك پەرقى بەك چوڭكەن، ھە، شۇنچىلىك چوڭ بولىدىكەن. ئاشتا سوغۇق بولدى دېگەندىكىن ياخشى چېدىرنى، ئەمدى چېدىرنىڭ يوتقانلىرى باركەن ئەمەس، مانا شۇنى ئېلىۋالغانتۇق. ياخشى، ھەتتا كىيىمىمىزنى سالماي ئۇخلايمىز-دە، شۇڭا ياخشى توڭلاپ كەتمىدۇق. يۈگۈرۈپ بولغاندىن كېيىن بىر كۈنلۈك مۇساپىنى، ئۇ ئاشپېزىمىز بار، تامىقىمىزنى مەندىن بىر، مەسىلەن، مەن بۈگۈن 20 كىلومېتىرغىچە يۈگۈرىمەن يا 40 كىلومېتىرغىچە يۈگۈرىمەن دېسەم، شۇ 40 كىلومېتىر مۇساپىغا بېرىپ، ئۇنى چۈشۈرۈپ قويۇپ ئاشپەزنى. چۈشلۈك تاماق. ھە، مەسىلەن، بۈگۈن نېمە، 40 كىلومېتىر دېسەم، 20 كىلومېتىر يىراقلىققا ئاپىرىپ چۈشۈرۈپ قويدى، ئۇ يەردە چۈشلۈك تاماق. يەنە 20 كىلومېتىردا كەچلىك تاماقنى ئەتكەچتۇردى. ئۇلار قايتىپ كېلىپ، يەنە مەن بىلەن ئالدىرىماي ماڭىدۇ. كامېرانى رەسىمگە تارتىپ دېگەندەك. شۇ كەچتە، مەسىلەن، بىرىنچى كۈنى بىز ماڭغان كۈنى، ئاشۇ ئۆمەكنىڭكى باشلىقى مەتقاسىم ئاكىمىز بىر راۋاب سوۋغا قىلدى. ئۇ ئاشپەز ئۆزىمۇ ئاشۇ ساياھەت كوپىراتىپىنىڭكى ئاشپەزى ھەم مۇزىك، راۋاب چېلىپ، ئاشۇ ساياھەتچىلەرنى خۇشال قىلىدىغان شۇنداق بىر ئىقتىدارغا ئىگە ئادەمكەنتۇق، ياخشى. شۇنىڭ بىلەن ئۇ كۈنى ئۇ راۋابنى چېلىپ، قوشاقلارنى قېتىپ، شۇنچىلىك ھېلىقى ھارغىنلىقىمنى چىقاردى. ۋاي، رەھمەت دەپ، ھە، ھە، ئېيتىپ. ھەتتا نېمە، مەن ئۇ پائالىيەتنى تۈگىتىپ كەلگەندىن كېيىن بىزنىڭكى كەسپىي تولۇق ئوتتۇرا مەكتەپ دەپ بىر مەكتىپىمىز بارتى. شۇ يەرنىڭ ئوقۇتقۇچىسى ئوبلاش قاسىم دەيدۇ. شۇ بىر كىتابتا ئەمدى مەن كۈندىلىك خاتىرەمنى يېزىپ ماڭدىم-دە. ھەتتا ھېلىقى دەسلەپ سىناققا بارغان ۋاقتىمدىمۇ، 13 كۈنلۈك سىناقتا ئاشتا يازدىم دېدىمغۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ پائالىيىتىمدىمۇ رەسمىي يېزىپ، بىر ھەر كۈنلۈك پائالىيەتنى، ھەر كۈن نېمە ئىشلار بولدى، ھەممىنى يېزىپ ماڭدىم، كۈندىلىك خاتىرەم. شۇ بار ئاساسەن بۇ كىتابتا. ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنىڭكى ھەر كۈنى بىر قوشاق يازىدۇ-دە، ھېلىقى نېمە، راۋاب بىلەن، نەي بىلەن. ئۇ راۋاب ئەمدى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى شۇنچىلىك يۈرەكنىڭ تارىنى چالىدىغان، تارىنى ئەمەس، يۈرىكىڭىزنىڭ ھە، يۈرەكنىڭ تارىنى چالغۇدەك شۇنچىلىك ياخشى مۇزىكىمىز بولغاندىكىن، ئۇ بىزنىڭ ئۇ تەكلىماكاندا، ئۇ جىمجىت، تىمتاس بىر ماكاندا شۇنچىلىك چىرايلىق ئاڭلىنىدىكەن ئاۋازى. ياڭرىسامدا، توختاڭ، بىزە تەسەۋۋۇر قىلىۋالاي. شۇنداق مۇڭلۇق، ھە، بىر ئەۋەت. سېزىم. شۇنىڭ بىلەن ئۇ نەينىمۇ چالالايدىكەن. نەي ئېلىۋاپتىكەن يېنىغا. بىر كۈنى نەي چالىدۇ. يا بولمىسا راۋابنى چاپ بولغاندىكىن نەي چالىدۇ. ئۇ بالا رەسمىي جانلاندۇرۇۋەتتى ئۇ پائالىيىتىمىزنى. شۇنداق قىلىپ، ئىككىنچى كۈنىمۇ تىنچ ئامان، بىر 25 كىلومېتىر مەشتە يۈرگەن بولدۇم. ئاستا-ئاستا 35 كىلومېتىرغا بىر كۆنۈۋالغاندىن كېيىن 40 كىلومېتىر، ھەتتا 45 كىلومېتىر يۈرگەن كۈنلىرىم بار. ئەمدى قۇملۇقتا 1 كىلومېتىر يۈگۈرمەك نورمال ئاسفالت يولدا، ھازىر مۇشۇ يۈگۈرەيدىغان يول بولۇپ كەتتىغۇ، مەخسۇس يۈگۈرۈش يولى. تەنتەربىيە يول. ئەش يولدا ئەڭ ئاز 4 كىلومېتىر. شۇنچىلىك تەس، پېتىپ، پېتىپ ھېلىقى. ھە، ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭكى ئۇ 20-ئەسىردە ئۈچ قېتىم سۇ بېرىپتىكەن ئۇ نېمىگە، تەكلىماكان قۇملۇقىغا. ئۇنداق بولغاندىكىن، ئۇ كۆچەپ تۇرىدىغان قۇم بولغاندىكىن، يەنە بوشاپ، ئۇ قۇم دېگەن. شۇنىڭ بىلەن ئۇ داۋانلار. ھېلىقى چىقىۋاتقان، ھېلى چۈشۈۋاتقان. ئۇ نېمىشقا داۋانلىرىنى ئۇنداق ئېگىز پەس ئۇنى بويلاپ يۈگۈردىڭىز دېسىڭىز، مەن ئۇنى بويلاپ ماڭسام تېخىمۇ مۇساپەم ئۇزىراپ كېتىدۇ دەپ قىينالساممۇ، ئەمدى ئۆمرۈمدە تۇنجى قېتىم ئەمدى بىر ئىش قىلىمەن دېگەندىكىن بولدى. بۈگۈنكى بۇ يۈگۈرگىنىمنى ئەتە يەنە يۈگۈرەلمەيمەن بۇ يەرنى. چوقۇم جاپا چەكسەممۇ يۈگۈرىمەن دەپ، ئاشتا ئېگىز پەس قۇمنىڭ ھەممىسىنى يۈگۈرەپ، بىر توققۇزىنچى كۈن كەلگەندە، ئەڭ ئېگىز قۇملۇقنىڭ قەپ ئوتتۇرىسى دەيدىكەن. ئۇ يەردە شۇ، زاتەن قۇملۇقنىڭ ھەممە يېرىدە نېفىت بايلىقلىرىمىز بار. ئەمما تۇنجى قېتىم نېفىتنى بايقىغان يەر شۇ ئىكەن. ئۇ قۇملۇقنىڭ قەپ ئوتتۇرىسى دەيدىكەن. شۇ يەرگە كەلگەندە، ئۆيدىكىلەر بىلەن بىز پەقەت ئالاقىلىشالمىدۇق. ھېلىقى ۋاقتىدا يوغان تېلېفونلار بارتىغۇ. چوڭ ئاكام، چوڭ تېلېفونلار بار. شۇ تېلېفونلارنى شۇنداق كۆتۈرۈپ، ھېلى ئۇ قۇم بارخاننىڭ تۆپىسىگە چىقمايلى، 7، 8 كۈنگىچە ئۆيدىكىلەر ئالاقىلىشالمىدۇق. يەنى ئۇ شىركەتنىڭ باشلىقلىرى بىلەن ئالاقىلىشالمىدۇق. ئۇلارمۇ بىزگە تېلېفون قىلسا ئالاقىلىشالماپتۇ. شۇنچىلىك ئەنسىرەپ كەتكەن ۋاقىتتا. شۇنىڭ بىلەن ئاشۇ قۇمنىڭ تۆپىسىگە بىر چىقىپ باقاي دەپ چىقسام، تېلېفون ئىشلەپ قالدى. شۇنىڭ بىلەن ئۆيگە تېلېفون قىلسام، ئاپام ئالدى تېلېفوننى. مېنىڭ ئاۋازىمنى ئاڭلاپلا. ئاشۇنداق دېسىڭىز، ھازىر ئېسىمگە كېلىۋاتىدۇ. سىزدىن شۇ ۋاقىتتا نەق مەيداندا خەۋەر بېرىپ تۇرۇپ، 7 كۈن بولدى، خەۋەر ئۈزۈلۈپ قالدى، ئەنسىرەپ كەتتۇق دەپ پات-پاراقچىلىق بولۇپ كەتكەن. ما گېپىڭىزدە ئېسىمگە كەلدى. تور ساھەلىرى نېمىلەر، ھازىر خەۋەر ئۈزۈلۈپ قالدى، خەۋەر ئالالمىدۇق، قانداق بولۇپ كەتكەندۇ دەپ، ئاشۇ بىر خىل پات-پاراقچىلىق چۆمۈپ كەتكەن راست. شۇنىڭ بىلەن ئاپام تېلېفوننى ئېلىپ، ئاۋازىمنى ئاڭلاپ ئايلىنىپ كېتىپتۇ. داداممۇ شۇ تېلېفوننىڭ يېنىدا ئولتۇرۇپتىكەنتۇق، ياخشى. دادام قايتىدىن دەرھال ئانامنى بىر قولدا يۆلىگەچ تېلېفوننى ئېلىپ، «جېنىم بالام، ھاياتمۇسىز؟» دەپ. «ۋاي دادا، بىز بەك ياخشى، پەقەت شۇ تېلېفونلا ئىشلىمىدى. شۇڭا ھەرگىز ئەنسىرىمەڭلار، چوقۇم بىز باشقا ئېچىقىمىز بۇ پائالىيەتنى» دەپ، بۇ يەردە بولغان كۈنلۈك بولاۋاتقان ئىشلارنى ئاڭلىتىپ، شۇنداق ھاياجانلىنىپ، خاتىرجەم قىلغان بولدۇم. ئەتىسى قارىسام، ئاشۇ يۈگۈرۈپ كېتىپ بارتىم. ئۇكام ماشىنىدىن قولىنى مۇشتا-مۇشتا قىلىپ توختا دەپچۇ. نېمە بولدى دېسەم، توختاپ يۈگۈرۈپ كەپتۇ. ئاش ئابدۇقېيۇم ئەلى ئاكىمىز، قەشقەر خەلق گېزىتىنىڭكى مۇخبىرىنى باشلاپ، مۇھەررىرنى كەپتۇ. ھازىر ئارقىمىزدا ماشىنا بىلەن مېڭىۋاتىدۇ. چۈشلۈك تاماققا بارىپ توختىغان ۋاقتىمىزدا كۆرۈشىدىغان بولدۇم. شۇنىڭ بىلەن بەك خوش بولدۇم، ئاجايىپ خوش بولدۇم. شۇنچىلىك ھەمدەم بولۇپ مېڭىش شۇنچىلىك تەييارلىق بىلەن كەپتىكى، ھەتتا قوي سوياپ، ئەمدى بۇغداي نېنىڭ بولمىسا، بۇغداي سۆزۈڭ يوقمىدى؟ ئۇ يەردە ئۇندا كەينىڭىزنىڭ ھالى سوراپ، كېلىش دېگەننىڭ، بۇ ئاجايىپ ئىشكەن. ھەتتا شۇ ئەمدى ئۇ ئاساسەن جەنۇبتىن شىمالغا ماڭىدىغان قاتناش يول بولدى-دە. ئاشۇ ئۈرۈمچىگە كېتىپ بارغان يولۇچىلار، ئۈرۈمچى تەرەپتىن بۇ نەي تەرەپكە كېلىۋاتقان تىجارەتچىلەر، مەسىلەن، شۇ ماللىرىنى يۆتكەپ، قويلارنى، قوي تىجارىتىنى قىلىۋاتقانلار دېگەن ھەر خىل تىجارەت بىلەن توختاپ، قولىدا نېمە بولسا شۇنى بېرىپ بىزگە مەدەت بېرىپ، شۇنچىلىك قىلدىكى، مەن ھەرگىز ئۇنتۇمايمەن. بىزدىن ئۇيغۇر مىللىتىنىڭ قانچىلىك مەرھەمەتلىك، قانچىلىك ئېسىل مىللەت ئىكەنلىكىنى ھازىر ئەمدى بالىلىرىمغا ئاڭلىتىپ كېلىۋاتىمەن. ئىشقىلىپ، ئۇ ۋاقىتتىكى ئۇ ياردەملەر، ئۇ رىغبەت بېرىشلەر، ئۇ باشقىچە. راست دەيسىز. بىز ئۇيغۇر مىللىتى ئاشۇنداق مەرھەمەتلىك، ھىممەتلىك. ئاۋايام دېدىڭىز، راۋاب قوشاقلىرىنى، نەيلەرنىڭ ئاۋازلىرىنى. تەكلىماكاندا ياڭرىغان ئۇ راۋاب بىلەن نەينىڭ ئاۋازى ئەمەس، مۇھەببەت مېلودىيەسى ئۇ. ئاشۇ ئۆتكەن-كەچكەنلەرنىڭ سىزگە بەرگەن نەرسىلىرى، يۈرىكى، ئۇلارنىڭ قەلبى، شۇنداقمۇ؟ شۇ ۋاقىتتا ئېيتقان ناخشىلاردىن ئېسىڭىزدە قالغانلىرى بارمۇ، شېئىر قوشاقلاردىن؟ ياق، مەن ئىككى قېتىم ماڭا ئوپېراتسىيەگە كىردىم. جىق خاتىرىلىرىم يوق مېنىڭكى. شۇ ۋاقىتتا ھەتتا بۇ كىتابنى مەن ئۈچۈن يېزىپتۇ، رەھمەت دەپ، ئاشۇ شېئىر قوشاقلارنى يا دەپ بولغان. يادىمدا بار، ھازىر ئەسلىيەلمەيمەن. مۇمكىن بولسا سىز كىتابتىن ئوقۇپ بەرسىڭىزمۇ. بۇ ئاشۇ ھېلىقى نەي چېلىپ ناخشا ئېيتقان ئوبۇلقاسىم، يوق. ئوبۇلھاشىم. يوق. قاسىم يازغان ئەمەسمۇ؟ يوق، يوق. بۇ ئادەم ئاشۇ يېڭىسار ناھىيەلىك كەسپىي تولۇق ئوتتۇرا مەكتەپنىڭكى ياغاچچىلىق كەسپىنىڭ ئوقۇتقۇچىسى، قوشۇمچە مۇشتا شېئىرلارنى، كىتابلارنى يازىدۇ. ئەمەس بۇ ئادەم. بۇ تەسىرلىنىپ، ئەمدى يازار بولغاندىكىن. مانا يېزىپتۇ. ھە، ھە. زۆھرە جانىم، بىر كۈن چاپتىڭ، پۇت-قولۇڭدا جېنىڭ بارمۇ؟ ئەتە-ئۆگۈن چاپماققا قايناپ تۇرغان قېنىڭ بارمۇ؟ دەپ پەيزە. ئۇيقۇڭلارنى ئېچىڭلار، تەكلىماكان قۇملىرى، يوقلاپ كەلدى سىلەرنى يۇرتىمىزنىڭ قىزلىرى. بىر خىل ئىشقىلىپ، ئەي ۋەتەن ئويلىساق ھە، ئادەملەر كۆيۈمچان، پەخىرلىنىشنى بىلىدۇ، مەدھىيەلەشنى بىلىدۇ. كىچىككىنە ئىشلىرىدىمۇ ئالەمچە سۆيگۈ يوشۇرۇنغان، ئاددىي بىر گەپلىرىدىمۇ ھېلىقى تەسۋىرلىگۈسىز بىر مۇھەببەت بار. ئۇندا بىر دەبدەبىلىك سۆزلەر قىلىشنى بىلمەيدۇ. ئەمما مۇشۇنداق مېھىرلىك قاراشلىرى، تارتىنىپ تۇرۇشلىرى، ھەممە نەرسىدە شۇنداق بىر سۆيگۈ يوشۇرۇنغان تەبىئىي. مەن شۇ ئىشلارنى قىلىپ، ئاشۇ تەكلىماكاندىن يۈگۈرۈپ ئۆتۈپ قىلغاندىن كېيىن، ھاياتنى ئازراق خۇلاسىلەپ باقاي دەپ، شۇ ئىككى نەرسىگە خۇلاسىلىدىم. بىرسى تەبىئىيلىككىن. تەبىئىي. بۇ تەبىئىي سىز ھازىر دەۋاتقان مۇشۇ تەبىئىي خۇشال بولاپ، بىر ئىش قىلساق تەڭ خۇشال بولاپ، تەڭ ياردەم قىلىپ، بۇغداي سۆزۈڭ بولمىسا بۇغداي نېنىڭ يوقمىتى دېگەندەك. بۇغداي نېنىڭ بولمىسا بۇغداي سۆزۈڭ يوقمىتى دېگەندەك. ئاشۇنداق ئىشقىلىپ بەك ئاق كۆڭۈل، شۇنچىلىك ياخشى مىللەت. پەخىرلەنگۈدەك. پەخىرلەنگۈدەك بىر مىللەتكەنمىز. شۇ سىرلىق ماكان. تەكتىماكان، تەكلىماكان دەپ ھەر خىل دەيدىكەن. ئەمدى ئەشەن بويسۇندۇرۇپ، ئاشتا بىر چۆل جەزىرىلەرنى بوستان قىلىپ ياشاپ، شۇ يەردىن خۇشاللىق ئىزدەپ ياشاپ، ھە؟ مەن يۈگۈرۈپ توققۇزىنچى كۈنى كەلگەندە، شۇ كەچتە تاماق يەپ، پاراڭلىشىپ ئولتۇراتتۇق. بۆرىنىڭ ئاۋازىنى ئاڭلىدۇق. ھەمدە تەكلىماكاندا ياۋا بۆرىلەر. بۆرىنىڭ ھەممىسى ياۋا. كۆندۈرۈلگەن ئەمەس. بۆرىلەر بار دەپ دەيتتى. خۇدايىم بۇيرۇسا ئۇنىڭغىمۇ يولۇقماسمىز دېسەك، ئۇ بۆرىنىڭ ئاۋازىنى ئاڭلاپ قالدۇق. پۈتۈن ئەزالارنىڭ ھەممىسى، ۋاي، سىز بۇ تەكلىماكاندا يۈگۈرەيمەن دەپ، بىزنىڭ بالا-چاقىلىرىمىز بارتتى، ئائىلىمىز بارتتى. ئۆزىڭىزگىمۇ قىلدىڭىز، بىزگىمۇ قىلىدىغان بولدىڭىز، بىز ساق قالمايدىغان بولدۇق. ھېلىقى بىر توپ بۆرىنىڭ ھۇۋلىغان ئاۋازىمۇ ياكى بىر ئىككىنىڭمۇ؟ بىر توپ بۆرىنىڭ ھۇۋلىغان ئاۋازى ئاڭلاندى. مەن دېدىم، يا بۆرىنىڭ ئاۋازىنى ئاڭلىغان بولساق، گۈلخان يېقىپ، كېچىچە ئۇخلىمىساق بولدىغۇ، ئوتتىن قورقايدىكەنغۇ. ئاشتا دېدى مۇشۇ يەردە ياشىغانلار. ئاشتا قىلايلى، راۋابىڭىزنى چېلىڭ. ئاۋازىمىزنى قويۇپ بېرىپ ناخشا ئېيتىپ، ئاشتا قىلايلى، ئۇ بىزنى قورقاتسا، بىز ئۇنى قورقۇتالمامدۇق؟ دېدىمما، شۇنىڭ بىلەن ئەمدى ئۇ يەردە مەن ھېساب. مەن گەپ قىلمىسام ئۇلارغا، مەن مەدەت بەرمىسەم ئۇلار بىرىم دېيەلمەيدۇ-دە. شۇنىڭ بىلەن ۋاي ماقۇل دېدى، شۇنىڭ بىلەن گۈلخان يېقىپ كېچىچە ئۆرە ئولتۇردۇق. 11-كۈنى كەلگەندە، شۇ ئەشەدە ياشاپ باققان ئىنسانلار دېدى دېدىمغۇ. ئاشۇ قۇم ساغىرىپ، بۇرنىمىزدىن ئىسسىق بىر شامال ئۆتۈپ، ھاۋا، قۇيۇن تۆپىسى ئاسمانغا كۆتۈرۈلۈپ، ئۇنىڭدىن كېيىن ھاۋا قاراڭغۇ بولۇپ، شۇ ئالامەت بولدى. بۈگۈن قۇمنىڭ ئاستىغا كىرىپ كەتتۇق دەپ ھەممىسى، ھەتتا ئىنىمدىن تارتىپ ئاشتا دېگۈلتى. ئۇنداق بولمايدۇ. ئىنشائاللا ساق-سالامەت چىقىمىز. ھەممىمىز ئايرىم-ئايرىم چېدىردا ياتاتتۇققۇ. ئۇ كۈنى ئىككى جۈپلىشىپ-جۈپلىشىپ بىر چېدىردا ياتايلى. كېچىچە بۆشۈك تەۋرەتكەندەك چېدىرنى تەۋرىتىپ چىقايلى. ئاشۇ قۇم چېدىرنىڭكى تۆت تەرىپىگە چۈشسۇن. قېنى. ئۇ بىزنى كۆمۈۋېتەلەمدىكىن كۆرەپ باقايلى، خۇدايىم، بىز كۆمۈلمەيمىز دېدىم. راست دېگەندەك. بىز چېدىرنىڭ ئاغزىنى ئاچقاندا دېگەندە، قۇم ئاشۇ ئىچىگە كىرىپلا كەتتى. بىز ئۆمىلەپ چىقتۇق چېدىرنىڭ ئىچىدىن. ئىنىم بىلەن مەن بىر چېدىرنىڭ ئىچىدە ياتقان. ئولتۇردۇق. لېكىن سەھەر سائەت 5 بولغان ۋاقتى شۇنداق سىم-سىم يامغۇر. يامغۇر يېغىپ كەتتى. ھېلىقى كېچىچە ئىككى تەرەپكە چاقىلىپ ھەرىكەت بىلەن تەرلەپ، قورقۇنچلۇقتا قورقاپ تۇرۇپ يەنە تەرلەپ، ئىشتە ھېرىپ كەتكەندىكىن، ئۇ تالاغا چىقىشىمىز، ئۇ سوغۇق ھاۋا، يامغۇرنىڭ ھاۋاسى. شۇنىڭ بىلەن مەن زۇكام بولۇپ كەتتىم. بولۇپمۇ مەن بەك ئېغىر زۇكام بولۇپ كەتتىم. دوختۇر قەتئىي يۈگۈرمەيسىز. مەن يۈگۈرمەي نېمە ئىش قىلىمەن بۇ يەردە؟ نېمە، راۋاب چېپىرىڭ ئۇسسۇل ئوينامدىم؟ ئۇنداق ئىش يوق. چوقۇم بۈگۈنلۈك مۇساپىنى تاماملىمىسام بولمايدۇ. شۇڭا سىز بىر ھوكۇل ئۇرۇڭ دېسەم، ھە، ھوكۇل ئۇرۇڭ دېدىم. ھوكۇل ئۇرۇپ قويسىڭىز، ماڭا بەك ئىتتىك پايدا قىلىدۇ. دېسەم، سىز نەچچە كۈن يازدا بىر يۇيۇنمىغان تۇرسىڭىز، ھەرقانچە تازىلىسام بولمايدۇ، ھوكۇل ئۇرالمايمەن دەپ تۇرۇۋالدى. شۇنداق بولسا، ئۇنداق بولسا، دورىلىرىڭىزدىن بېرىڭ. دورىلارنى ئىچىپ تۇرۇپ يۈگۈرەۋېرەي دېسەم، ئامال يوق، دورا بەردى. مۇشۇنداق قىلىپ ماسكا تاقاپ قويدى، ماسكا بىلەن يۈگۈرەۋەردىم. 3 كۈندە ساقايغان بولدۇم. لېكىن ھېلىقى قىزىتمام بار، ھەممە يېرىم ئۇرۇپ چاققاندەك ئاغرىيدۇ. بىر ياخشى ئىنىمگە ئاشۇ تۇتۇشنى ئۆگىتىپ قويۇپتىكەن، بەدەننى تۇتۇشنى. ئۆيدە مانا ئىشتا ياردەملىشىپ بىر-بىرىمىزنى. مەن ئاشۇ نېمىدە، پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىدا ئۆگەنگەن ئۇ دەرسنى. شۇنىڭ بىلەن ئۇ شۇنداق ياخشى ھەممە يېرىمنى، ئاياقلىرىمنى ئۇۋۇلاپ، ئاشتا بىر كۈنلۈك ھاردۇقۇمنى چىقىرىپلا قوياتتى ئۇ. شۇنىڭ بىلەن شۇ ئاستا-ئاستا ياخشى بولۇپ قالدىم. لېكىن توختاپ قالمىدىم. بۇنى ئەمدى ئېھتىمالغا قارشى 20 كۈن دەيلى دەپچۇ. دېگەن 16 كۈندە يۈگرەپ بولدۇم مەن. ئۇ بەك جاسارەت. نېمىدىن، نەي ناھىيەسىدىن بۈگۈر ناھىيەسىگىچە 576 كىلومېتىرلىق قۇملۇق تاش يول ئىكەن ئۇنىڭ ئۇزۇنلۇقى. ئەمما ئۇ قۇمنى ھېلىقى بارخاندىن ئېگىز-پەس قۇمنى ئۆلچەپ كەلسىڭىز، مەن قانچە كىلومېتىر يۈگۈردۈم؟ ئۇ ئېشىپ كېتىدۇ، 5000 كىلومېتىرغا بېرىپ قالغان. 3000 كىلومېتىرغا بېرىپ قالدى، شۇنداقمۇ؟ ھە، ئۇنى ئاشۇ تەكلىماكانغا بېرىپ باققان، ئۆز كۆزى بىلەن كۆرۈپ باققان ئادەم ھېس قىلالايدۇ، بىلىدۇ. شۇنىڭ بىلەن 16-كۈن چۈشتىن كېيىن 10 كىلومېتىر قالغانتى، تېلېفون ئىشلەيدۇ. بۈگۈردىن ھېلىقى ئاپتونوم رايونلۇق سىر كۆمەكنىڭكى مۇئاۋىن باشلىقى، رەھمەتلىك مىجىت ساۋۇت ئاكام دېدىمغۇ. شۇ ئاكىمىزدىن تېلېفون كېلىدۇ، بۈگۈرگە كەلگىلى تۇرغان ۋاقتىمىزدا. مەن ھازىر بۈگۈردە، قەشقەر ساياھەت كوپىراتىپىدىن ئاتا-ئانىڭىز ھەممىسى ماشىنا بىلەن كېلىۋاتىدۇ، 1 سائەت ئىچىدە كەپ بولىدىكەن. ھازىر بىز تەييارلىق قىلىۋاتىمىز بۈگۈردە قارشى ئېلىشقا. ئەمما تەييارلىقىمىز پۈتمىگەچكە، سىز ئەتىگەندە 8:30دە بۈگۈرنىڭ ئاچقۇچلۇق مەيدانغا كېلىسىز دېدى. 10 كىلومېتىر قالغان ۋاقتىمدا، 16-چىسلا. نېمە، ھە، يۈگۈرۈپ 16-كۈنى. شۇنىڭ بىلەن ئامالسىز ماقۇل دېدىم. نېمە دەيمەن؟ ياق، مەن ھازىر بارمىسام بولمايدۇ. ئاندىن كېيىن يەنە دالادا دەم ئالدىڭىزلا، بىر كېچە ياتتىڭىزلا. مەن، مەسىلەن، بۇنى 16 كۈن مەن يۈگەردىم دەپ تارىخ بېتىگە ئىمزا، نېمە، يېزىلىدىغۇ. 15 كۈندە بىرسى يۈگۈرسە، مېنىڭ رېكورتۇمنى بۇزغان بولىدۇ. قانداق قىلىمەن ۋاقتىدا، ئاكا؟ دېسەم، يا سىزنى بىر ياخشىراق قارشى ئالايلى دېدىغۇ دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ماقۇل ئەمىسە دەپ توختاپ قالدىم. شۇنىڭ بىلەن قانداق قىلدىڭىز دېسىڭىز، ئۆيدىكىلەر كەلدى. ئەشۇ 10 كىلومېتىر قالغان يەرگە، يۇلغۇنلۇق، ئېرىقتا سۇ ئېقىۋاتقان بىر شۇنداق چىرايلىق مەنزىرىگە چېدىرنى قۇردۇق. ئەشۇ يەردە ئارام ئېلىۋاتسام، ئۆيدىكىلەر كەلدى دېدى. شۇنىڭ بىلەن ئۇلارمۇ ھەيران قالدى. نېمىشقا سىز، ئۇ مۇخبىر دېدىكى، نېمىشقا سىز بۈگۈردە بىر مېھمانخانىغا بېرىپ، يۇيۇنۇپ، تارىنىپ، بىر ھاردۇق ئېلىپ، ئەتە داۋاملاشتۇراي دېمىدىڭىز؟ نېمىشقا بۇ يەرگە چېدىر قۇردىڭىز؟ مەن بۇ پائالىيەتنى قىلغان ئىكەنمەن. شۇ، ئاشۇ نەتىجە نۆل نۇقتىغا بارمىغۇچە مەن بۇ يەردىن ئايرىلالمايمەن. ئاشتا دېدىم. دېسەم، بەك ھەيران قالدۇردىڭىز بىزنى دېدى. شۇ 10 كىلومېتىر ئارىلىق چېدىر بىر كەچ قالدۇق. ئەمما كېچە ھېچ ئۇخلىيالمىدىم. كېچىچە شۇ 16 كۈنلۈك مۇساپەمنى ئويلاپ چىقتىم، يەنە قايتىدىن خاتىرەمنى يېزىپ، ئەتە نېمە دەيمەن؟ ئۇ زاتەن كاللىڭىز يولدا كەتىپ ئويلىغان. نۇرغۇن ئويلىغانلىرىم بار. يەنە تەييارلىق قىلىپ ئەتە مۇخبىرلار سوئال سورىسا نېمە دەيمەن؟ بۈگۈر خەلقىمگە نېمە دەيمەن؟ دەپ شۇنى ئويلاپ ياتتىم. ئەتىسى ئەتىگەن 8:30 بىلەن. ئۇ ئاجايىپ ھېسسىياتكەن، ئەڭ ئاخىرقى نۇقتىغا بارماق دېگەن. ئۇ كۆرۈنۈش ھازىر مېنىڭ كۆز ئالدىمدا بار. ھېلىقى سىزنى دېگەن گۈلچەمبىرەكلەر تاقاپ، كۆتۈرۈپ دېگەن ئاسمانغا. ھېچكىم مېنىڭ ھېلىقى نۆل نۇقتا دېگەن سىمنى تاشنىڭ تۆپىسىگە دەسسەپ قولىنى كۆتۈرۈپ، مۇنداق بىر تۇردى دەپ ئويلاپ باقماپتىكەن. ھېرىپ كەتكەندە كەپمىشتە، سولىشىپ ھە، يىقىلىپلا ئۆزىنى ئاتىدۇ بىزگە دەپ ئويلاپتىكەن. مەن كېلىپ ئەشۇ نۆل نۇقتىنىڭ ئۈستىدە تۇرغان گەپ. شۇنىڭ بىلەن، ئاي، دادام قانداق كۆتەردى، كۆتۈرەپتىكەن پىرقىراپ. جاسارەت ئۈستىگە جاسارەت. ئۇنىڭدىن كېيىن ئۇ بىزنىڭكى ئابدۇقەييۇم ئاكام، ئۇمۇ كۆتۈرۈپ خوش بولۇپ. ئۇنىڭدىن كېيىن خەلقىمىز ئاسمانغا ئېتىۋەتتى مېنى. كۆتۈرۈپ، شۇ كۆرۈنۈشلەر ھازىر نېمەمدە بار، مېنىڭ كۆز ئالدىمدا بار. شۇنىڭ بىلەن ئۇ 17 كۈنلۈك پائالىيەتنى يەنى 16 كۈنلۈك پائالىيەت دەپ دەيمەن مەن ھەر 16 كۈن، ھە، ئىدىيەمدە ئۆتمەيدۇ مېنىڭكى. شۇلارنىڭ بىر كۈتۈۋېلىشىگە ماسلىشىش ئۈچۈنلا بىر كېچە شۇ يەردە قونۇپ قاپسىز. 16 كۈن سىز يۈگرەپ شۇ يەرگە كەپسىزكەنيۇ، لېكىن ئەمما ئۇلار تارىخ بېتىگە بىر نەرسىنى تەييارلاپ بولالماپتۇ. تارىخ بېتىگە ئاشتا دەپ يېزىلدى، 17 كۈن دەپ. سىزنىڭكى شۇ قەدەر تارتقان جاپايىڭىز بىر كۈتۈۋېلىش سەۋەبىدىن بىر كېچە يەنە سىرتتا يېتىپ قاپسىز. ھېسابتا مۇنداق ئەپ ئېيتقان ۋاقتىدا بىر كۈتۈۋېلىشتىن ئىبارەت بىر قوشۇمچە بىر پائالىيەت سىزنىڭ ھەقىقىي پائالىيىتىڭىزنىڭ ئالدىغا ئۆتۈپ كەتكەن گەپ. ئانىڭ سالمىقىچۇ، ئېغىرلىقى، ئۇ چوڭ سالماقنى ئىگىلىۋالدى-دە، بۇ يەردە بىر قوشۇمچە ئىش، ئەمەلىي ئىشنىڭكى. بىر كۈتۈۋېلىشتىن ئىبارەت بىر شەكىلنىڭ ماھىيەتنى بېسىپ چۈشكەنلىكى بۇ. لېكىن ئەمدى ئىنسان ھاياتىدا ئۇنداق شەكىل ماھىيەتنى بېسىپ چۈشىدىغان ئىشلاردىن قۇتۇلالمايدىكەنمىز ھەر زامان. شۇنداق. بۇ دەرىجىسى ناھايىتى قىيىن. دەرىجىسى قىيىن پائالىيەت بولغاندىكىن، بۇلار بىر باشقا چىقالمايدۇ دەپلا ئويلاپتۇ. ھەتتا ئۇ سەل قاراپتىكەن، سەل قاراپتۇ. شۇنىڭ بىلەن، ھە، تۇيۇقسىز مۇشۇنداق يېتىپ كېلەي دېدى، مۇساپە تۈگەيدى دېگەندىكىنلا ئۈرۈمچىدىن، قەشقەردىن كەلىدىغانلا مۇشۇ جىددىي تەييارلىق قىلىپلا مۇشۇنداق كەپ بولالماي قالدى. شۇ 17-چىسلاغا ئارىلاشتۇردى. سىزنىڭ جاسارىتىڭىزنىڭ ئالدىدا ئامالسىز قاپتۇ ئۇلار، ھە؟ بۇ سىز مۇنداق بوپسىز، بىر كېچە بۆرىلەرنىڭ ھۇجۇمىغا، ئەمدى ھۇجۇم قىلمىسىمۇ، گەرچە ئاشۇلارنىڭ تەھدىت قورقۇنچىدا قاپسىزلەر. بىر كېچە بوراننىڭ تەھدىتىدە قاپسىزلەر. قالغان شۇ 15 كېچىدە خاتىرجەم ياتتۇق دېگەن تەقدىردىمۇ، ئەمدى يەنە نورمالدەك ئۇخلىيالمايسىزلەر. يو، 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 ئۇخلايسىز ھېسابتا. ھېسابتا ھېرىپ چارچاپ كەتكەندىن كېيىن بىر 4-5 سائەت ئاران. يەنى بۇرۇن يېتىپ، بۇرۇن ئورنىمىزدىن تۇرىدىغان ئادىتىمىز بولغاندىكىن، ئۇ قۇملۇقتىمۇ ناخشا مۇزىكىمىزنى ئاڭلاپ بولاپ، پاراڭلىشىپ بولاپ، شۇ ئۇخلايمىز. ئۇخلايدىغان بولغاندىكىن، كەچ قالساق 10دا ئۇخلاپ بولىمىز. سائەت 10لاردا. ئۇ يەردىكى ئەتىگەندىكى چىققان قۇياش، ھېچقانداق بىنالار يوق. پۈتۈن قۇم بولغاندىكىن ئۇ يەردە ھەقىقىي قۇمنىڭ ئىچىدىن قۇياش چىققاندەك. قۇياش شەرقتىن كۆتۈرۈلىدۇ. ئۇ قۇياشنىڭ كىرىشى، كىرىپ كېتىشى، چىقىشى، ئۇ مەنزىرىلەرنىمۇ رەسىمگە تارتتىم. شۇنچىلىك چىرايلىق. ئاينىڭكى شۇنچىلىك تولۇن ئايلارنىڭكى چىقىشىنىمۇ كۆردۇق. ئىشقىلىپ قۇملۇقنىڭ مەنزىرىلىرى تويمايسىز. بىر تەرەپتىن بۇ مەنزىرىلەردىن ھۇزۇرلانغاچ، بىر تەرەپتىن جاپا تارتسام، ھېچ كۆزۈم كۆرۈنمىدى. ھاياتىڭىزدا ھازىرغا كەلگۈچە ئەسلىسىڭىز، ئەسلىسىڭىز تويمايدىغان بىر ئەسلىمە دەڭە بۇ، ھە؟ شۇنداق. نېمە دېگەن گۈزەل ئەسلىمە يارىتىۋالدىڭىز. ھازىر ئىككى قىزىمغا شۇ ھېكايىلىرىمنى سۆزلەپ بېرىپ، ئاشۇلارنىمۇ قەيسەر، مىللەتكە ياراملىق ئادەم بولۇپ چىقسۇن دەپ تەربىيەلەۋاتىمەن. بەك چوڭ ئۈلگە بولىدىكەن. ئىشتە بولدى شۇ. ئانىنىڭ بالىلارنىڭ تەربىيەلىشىدە كۆرسىتىدىغان تەسىرى. گەرچە دادىسىدىن بالدۇر ئايرىلىپ قالغان بولسىمۇ، بالا دادىنىڭ يوقلۇقىنى بىلدۈرمەي، شۇ ھېكايىلىرىمنى ئېيتىپ بېرىپ، شۇنداق ياخشى يېتىشتۈرۈۋاتىمەن، ئىنشائاللا. سوئالغا جاۋاب بەرمىسەم بولمايدۇ دەپ، مەن نېمە ئۈچۈن تەكلىماكان قۇملۇقىنى يۈگرەپ ئۆتتۈم دەپ، پەقەت ئەۋلادلىرىمغا، مىللىتىمگە، خانىم-قىزلارغا، يەنى شۇ مەھمۇد قەشقىرىنى تۇغقان شۇ قەيسەر ئانىمىزدەك ئۇيغۇر خانىملارنى. تەكلىماكان مەلىكىسى گۈلزۆھرە ئۇيغۇرنىڭ تەكلىماكانىنى ئۇيغۇر ئۆزى بويسۇندۇرۇش ئىرادىسىنى نامايان قىلدى. تۇغقان شۇ قەيسەر ئانىمىزدەك ئۇيغۇر خانىملارنىڭكى روھىنى ئويغىتىش ئۈچۈن، ئەمدى شارائىت يار بەرسە، سەھرايى كەبىرنى يۈگۈرەيمەن دېگەن ئىرادىگە كەلدىم.